مرید ہوتے ہیں، بڑے مرید پاسدان ہیں تو جناب رش پیا ہوتا ہے، سمجھ آئی جی؟ لیکن کئی بڑے خاص ہوتے ہیں، سبحان اللہ، بڑے خاص ہوتے ہیں، ہر ویلے پیر دے نال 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 جلوت و خلوت، پیر دی خدمت تے معمول، ہر ویلے نال نال، بڑے لاڈلے جا، بڑے جناب پیارے جا، محبوب دی پیر دی نظر وچ محبوب مرید۔ شیخ علی متقی فرماندے میلادیو، مولا مشکل کشا کرم اللہ وجل کریم، آپ ایک مرید ہے خاص، خاص مرید، اودی ڈیوٹی پتہ کی سپینڈ والے، جدو مولا مشکل کشا نماز تہجد پڑھن واسطے میدان ہوندے سن، نماز کا وضو کرا نماز تہجد کا وضو مرید کرا سی، ہوں تو سمے روز دیکھنا، ایک دن روٹین وائز مولا مشکل کشا وضو فرما پیا، وضو کرائے پیا، پانی جناب آپ پیش کرے پیا، علی پاک وضو فرماندیا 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 قدمہ پاکاں نوں دھوتا نا، شیخ علی متقی کر دو نماز پڑھنا پیا، علی پاک قدمہ پاکاں نوں دھو کے وضو مکمل فرما کے نا، شیخ علی متقی رہ دے علی اپنی جگہ تو اٹھ لگے نا، اے مرید خاص قدمہ دے ہتھ رکھدا، پیر جی مرشد جی، پیر جی جس نے آواز دتی نا، میرے علی پاک نے اندر کے ویکھیا، ہاں بھائی ہاں کی گل ہے، آندا مہربانو جناب میرے منگن کی جانچ نہیں آئی، کوئی لفظوں کا چناؤ ٹھیک نہیں ہوا، کوئی الفاظ کا انتخاب ٹھیک نہیں ہوا، حضور مسکرائے کیوں ہو؟ علی پاک نے فرمایا نہیں آئے، یہ گل نہیں، جڑا تو بھی اگر وہ لفظ منگن کی جانچ نہیں آئی تے الفاظ ٹھیک ہوئے، یہ گل نہیں، شیخ علی متقی فرماندے نے، علی پاک نے مسکرا فرماؤ میرے مرید ہسیا، میں پتہ کیوں ہاں، اوے مینوں اے ویلا یاد آ گیا، اندا لجپالو کیڑا، علی فرماندے نے رب پہ کعبہ دی قسم، اوے ایویں نماز تہجد دا ویلا سی، میں مصطفی جان رحمت نو وضو کراندا سا، حضور اپنی جگہ تو اٹھ لگے، میں نبی دے قدماں تے ہاتھ رکھ لیا، یا رسول اللہ جی، فرماندے نے جس میں حضور نو آواز دتی نا، حضور تے اپنے تے وضو فرما دے سر پے، جس میں حضور نو آواز دتی نا، میرے نبی نے جتا کے علی ول ویکھیا، سچی گل ہے، میں اعتراف کرنا میرے کول الفاظ دا ذخیرہ ختم ہو چکا، سبحان اللہ، الفاظ دا ذخیرہ ختم ہو چکا، میں تمہوں کیویں بیان کر کے دساں، کیا نظارہ ہوئے گا جدو تہجد دی نماز دے ویلے ماں ساگر پسروا دے لے لینا والے نبی نے علی ول ویکھیا، سبحان اللہ، علی تے پہلے حضور ول ویندے نا، وضو کرا رہے نے، علی دی نظر نبی دی نظر نال، نبی دی نظر علی دی نظر، سبحان اللہ، نظر ملے نے، اکھاں وچ اکھاں پیاں نے، نظراں نال نظراں ملے نے، میں کیڑا اوتھے کول سجدے تڑک جائی ہویا ہوے گا، میری محبت دی نبی دے غلام ہو، میرا پیار ہوندا ہے جسے علی دی نظر نبی دی نظر نال، نبی دی نظر علی دی نظر نال، نہ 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 نہر ملے ہون گے، اکھاں وچ اکھاں پیاں ہون گیاں، میرے نبی دے غلام ہو، علی نے نبی نو ویکھ کے بدوانے حال، اے ہویا کھن محبوب کے تو نے، ہائے ہائے ہائے، محبوب کے تو نین پہ سو نین تصدق، محبوب کے تو نین پہ، اے ماں سادل بسر والے محبوب تیرے حسن و جمال تو صدقے جاواں، علی نبی نو ویکھے آئے او سوڑیاں اکھاں ویکھیاں نے تے میرا پیار آندے علی بزوانے حال، اے ہویاں دیون کے محبوب کے تو نین پہ، محبوب کے تو نین پہ، پتہ میں ذرا مشکل پڑے، صرف اپنے علماء پیٹی برہمان کو گزارش کراں گا، تسی پڑھو محبت نال محبوب کے تو نین پہ، محبوب کے تو
سکتے ہیں محبوب کے دامن شان او دنیا والے علی کی آدھے نے سو نین تو کیا چیز میں جلدی تھوڑے ٹائم زیادہ گل سننا چاہنا زیادہ شیپ سٹاپ کرنے توجہ ہے اگے ویکھو میں شیپ پڑھ لیا جتنے دی سوکھی لگے چلو علی پاک فرمان میں موجود کر یار آقا جی حضور نے ان کر کے جی علی جی پیارے علی خیریت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چولی حضور قدم کی خاطر صدقہ ہر شے میرے کو لچپالو میرے نہیں کچھ چاہیے ہر شے قدم کی خاطر صدقہ ہے مہربانو اج مڑ جی عطا کرن تے آئے ہو نا پھر تھوڑا جا علم دیو سبحان اللہ سبحان اللہ یا رسول اللہ مڑ تھوڑا جا علم دیو ہن اس واسطے میں حدیث شروع کیتی ہے حضور دے غلامو حضور نے فرمایا علی کیسا علم چاہنا ہے ہن ساڈے سیداں دے ابا جی واہ سبحان اللہ سیداں دے ابا جی بولے اپ میں اپنے ابا جی دی گل تانوں سنا لگا حضرت مولا کائنات حضرت نے میں کہیا یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے میری کل کائنات کملی والیا اے میں تواڈی زبان دے ترجمان چو فرمانے دی شان سنے مینوں پتہ ہے آلریڈی میں اس چیز تو تے مینوں علم ہے اے میں تواڈے کول سنے کہ حضور تسا فرمایا کہ قیامت دا دن ہوے گا میدان محشر بتا ہوے گا ساری امتاں کھڑی ہون گیا تے آقا جی میں تواڈے کول پہلے سن چکے ہاں مینوں پتہ ہے کہ تسا فرمایا صحابہ جدو قیامت والے دہاڑے حشر دے میدان وچ ساری امتاں کھڑیاں ہون گیاں تے حساب کتاب شروع ہوے گا تے میں اپنے اللہ دی بارگاہ وچ عرض کر چھڈیے یا اللہ سب تو پہلا میری امت دا صحاب ہوئے سبحان اللہ سب تو پہلا جدو امتاں دا صحاب ہوئے سب تو پہلا امت مصطفیٰ دا صحاب ہوئے سب تو پہلے جدو قیامت والے دہاڑے امتاں شاہ دے میدان وچ اللہ دے دربار گوہر باغ وچ کٹھیاں ہون گیاں تے سب تو پہلے امت مصطفیٰ دا حساب ہونا ہے کملی والے میں پوچھنا چاہنا اج مینوں دسو ہاں کہ اگو تہاڈی امت وچوں میں ہر بیماری تو محفوظ رکھے یا رسول اللہ سسم دربارے گوہربار حساب کتاب دینے واسطے پیش ہوئے گا وہ کون ہوئے گا سارے سجدہ دے ابا جی فرما دے نے لوگو میں نبی نو پوچھا مصطفیٰ نے فرمایا اور میری امت وچوں جڑا پہلا بندہ اللہ دی بارگاہ وچ پیش ہوئے گا
ਉਹ ਮੇਰਾ ਅਬੂ ਬਕਰ ਹੋਏਗਾ। ਮੈਨੂੰ ਇਹ ਦੱਸੋ ਮੌਲਵੀ ਥੋੜੀ ਦੇਰ ਗੁਜ਼ਰੀ ਮੈਂ ਕਮਲੀ ਵਾਲੇ ਅਬੂ ਬਕਰ ਤੋਂ ਬਾਅਦ ਦੂਜੇ ਨੰਬਰ ਤੇ ਕਿਹੜਾ ਜਾਏਗਾ ਯਾ ਰਸੂਲਲਾ? ਦੂਸਰਾ ਨੰਬਰ ਕਿਹੜਾ ਕਿਹਦਾ ਹੈ ਹਜ਼ੂਰ? ਮੌਲਾ ਕਾਇਨਾਤ ਫਰਮਾ, ਜੇ ਮੈਂ ਹਜ਼ੂਰ ਪੁੱਛਿਆ ਨਾ ਹਜ਼ੂਰ ਦੂਜਾ ਨੰਬਰ ਕਿਹੜਾ ਹੈ, ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੁਮਾ ਉਮਰ ਅਲ ਫਾਰੂਕ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰੀ ਹਰ ਨਬੀ ਦੀ ਉਮਰ ਦਾ ਇੱਕ ਮੁਹੱਦਸ ਹੁੰਦਾ ਹੈ, ਮੇਰੀ ਉਮਰ ਦਾ ਮੁਹੱਦਸ ਮੇਰਾ ਉਮਰ ਹੈ। ਸਾਬਾ ਪੁੱਛਿਆ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਮੁਹੱਦਸ ਕਿਹਨੂੰ ਆਉਂਦੇ ਨੇ? ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤਤਕੱਲਮੁਲ ਮਲਾਇਕਤ ਵਲਾ ਲਿਸਾਨਹੀ, ਜਿਹਦੀ ਜ਼ੁਬਾਨ ਉੱਤੇ ਫਰਿਸ਼ਤੇ ਬੋਲਣ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਜਿਹਦੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਫਰਿਸ਼ਤੇ ਬੋਲਣ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਲੀ ਦੂਸਰੇ ਨੰਬਰ ਤੇ ਮੇਰੇ ਉਮਰ ਨੇ ਜਾਣਾ, ਦੂਜੇ ਨੰਬਰ ਤੇ ਮੇਰੇ ਉਮਰ ਦਾ ਸਾਹਬ ਹੋਣਾ। ਅਲੀ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਕਿਹਾ ਅੱਲਾਹ ਥੋੜੀ ਦੇ ਗੁਜ਼ਰੀ ਆਂਦੇ ਫਤਿਆਣੇ ਵਾਲੇ ਮੈਂ ਨਾ ਹੱਥ ਬੰਨੇ ਹਜ਼ੂਰ ਉਮਰ ਤੋਂ ਬਾਅਦ ਤੀਜੇ ਨੰਬਰ ਤੇ ਕੌਣ ਜਾਏਗਾ? ਹੁਣ ਜਰਾ ਦਿਲ ਦੇ ਕੰਨ ਖੋਲਿਆ ਜੀ। ਅਲੀ ਆਂਦੇ ਨੇ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਤੀਜੇ ਨੰਬਰ ਤੇ ਕੌਣ ਜਾਏਗਾ? ਸੋਨਾ ਤੀਜੇ ਨੰਬਰ ਤੇ ਕੌਣ ਜਾਏਗਾ? ਮਦੀਨੇ ਦਾ ਲਾੜਿਆ ਤੀਜਾ ਨੰਬਰ ਕਿਹਦਾ ਹੈ? ਲਜਪਾਲੋ ਤੀਜਾ ਨੰਬਰ ਕਿਹਦਾ ਹੈ? ਉਹ ਸੋਣਿਓ ਤੀਜਾ ਨੰਬਰ ਕਿਹਦਾ ਹੈ? ਹੁਣ ਜਿਹੜਾ ਜਵਾਬ ਤੁਹਾਡੇ ਜ਼ਿਹਨਾਂ ਵਿੱਚ ਆ ਗਿਆ ਨਾ, ਇਹੀ ਜਵਾਬ ਮੌਲਾ ਅਲੀ ਦੇ ਦੇਣ ਵਿੱਚ ਸੀ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਇਹੀ ਜਵਾਬ ਮੌਲਾ ਅਲੀ ਦੇ ਦੇਣ ਵਿੱਚ ਸੀ। ਆਂਦਰ ਮੈਂ ਕਿਹਾ ਯਾ ਰਸੂਲ ਤੀਜਾ ਨੰਬਰ ਕਿਹਦਾ ਹੈ? ਹਜ਼ੂਰ ਤੀਸਰਾ ਨੰਬਰ ਕਿਹਦਾ ਹੈ? ਅਲੀ ਫਰਮਾਉਂਦੇ ਮੈਂ ਇਹਨਾਂ ਪੁੱਛਿਆ ਨਾ, ਲਜਪਾਲ ਨਬੀ ਨੇ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖ ਫਰਮਾਇਆ ਕਾਲ ਅੰਤ ਯਾ ਅਲੀ, ਅਲੀ ਤੀਸਰਾ ਨੰਬਰ ਤੇਰਾ ਹੈ, ਅਲੀ ਤੀਜੇ ਨੰਬਰ ਤੇ ਤੂੰ ਜਾਏਗਾ, ਅਲੀ ਤੀਜਾ ਨੰਬਰ ਤੇਰਾ ਹੈ। ਨਹੀਂ ਸਮਝਾ ਸਕਿਆ, ਮੈਂ ਨਹੀਂ ਸਮਝਾ ਸਕਿਆ। ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਲੀ ਤੀਜਾ ਨੰਬਰ, ਉੱਚੀ ਬੋਲ, ਅਲੀ ਤੀਜਾ ਨੰਬਰ, ਅਲੀ ਤੀਜਾ ਨੰਬਰ ਤੇਰਾ ਹੈ। ਅਲੀ ਅੰਦਰ ਮੈਂ ਸੋਚਿਆ ਤੀਜਾ ਮੇਰਾ ਤੇ ਨਹੀਂ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਅੰਦਰ ਮੈਂ ਸੋਚਾਂ ਤੀਜਾ ਮੇਰਾ ਤੇ ਨਹੀਂ, ਮੈਂ ਕਿਹਾ ਮੇਰੇ ਅੱਪਾ ਜੀ ਆਂਦੇ ਨੇ ਮੇਰਾ ਤੀਜਾ ਵੀ ਨਹੀਂ, ਕੀ ਮੈਂ ਕਰਾਉਣ ਤੁਹਾਡੇ? ਸਾਡੇ ਸਈਦਾਂ ਦੇ ਅੱਪਾ ਜੀ ਆਂਦੇ ਨੇ ਮੇਰਾ ਤੀਜਾ ਵੀ ਨਹੀਂ। 1400 ਸਾਲ ਤੋਂ ਬਾਅਦ ਭਾਵੇਂ ਕੋਈ ਭੰਗ ਪੀਵੇ ਤੇ ਭਾਵੇਂ ਕੋਈ ਚਰਸ ਪੀਵੇ, ਐਂਜਨ ਕਰਕੇ ਗਲੀਆਂ ਲਗਵਾ ਕੇ ਹਦੀਸ ਦਾ ਪਹਿਲਾ ਉਹ ਮੈਂ ਅੱਗੇ ਕਦੀ ਕਦੀ ਨੱਥੀ ਹੋਵੇ ਨਾ ਵਜ਼ੂ ਕਰ ਹਦੀਸ ਪੜ, ਅਲੀ ਆਂਦੇ ਮੇਰਾ ਤੀਜਾ ਵੀ ਨਹੀਂ, ਤੂੰ ਕਿਹੜੇ ਚੱਕਰਾਂ ਚ ਨਾਲੀ ਦਾ ਚੋਖਾ, ਪਹਿਲਾ ਨੰਬਰ ਤੂੰ ਕਿਹੜੇ ਚੱਕਰਾਂ ਚ ਨਾਲੀ ਦਾ ਪਹਿਲਾ, ਅਲੀ ਆਂਦੇ ਮੇਰਾ ਤੀਜਾ ਵੀ ਨਹੀਂ। ਅੱਛਾ ਫਿਰ ਅਲੀ ਸੁਣੋ, ਅਲੀ ਸਿਰ ਬਾਦ ਆਂਦੇ ਮੈਂ ਸੋਚਿਆ ਪੱਕੇ ਹੋ ਜਾਓ, ਕਿਸੇ ਦੁਨੀਆਦਾਰ ਮੁੱਲਾ ਮਲਵਾਨ ਦੀ ਗੱਲ ਹੋਵੇ ਨਾ ਮੰਨੋ, ਰੱਬ ਦੇ ਮਬੂਦ ਦਾ ਫਰਮਾਨ ਹੋਵੇ ਸੀਨੇ ਨਾ ਲਾਓ। ਅਲੀ ਆਂਦੇ ਮੈਂ ਕਹੀ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਇਹ ਤੀਜਾ ਮੈਨੂੰ ਕਹਿ ਦਿੱਤਾ ਜੇ, ਅਈਆ ਉਸਮਾਨ, ਉਸਮਾਨ ਕਿੱਥੇ ਜਾਣਾ ਹੈ? ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਜੀ ਮੇਰਾ ਉਸਮਾਨ ਐਡਾ ਸ਼ਰਮੋ ਹਯਾ ਵਾਲਾ ਹੈ, ਐਡਾ ਸ਼ਰਮੋ ਹਯਾ ਵਾਲਾ ਹੈ, ਅਲੀ ਮੇਰਾ ਉਸਮਾਨ ਸ਼ਰਮੋ ਹਯਾ ਦਾ ਬਿਹਤਰ ਹੈ, ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਰੱਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਸ਼ਰਮੋ ਹਯਾ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਖੜਾ ਹੋ ਕੇ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਨਹੀਂ ਦੇ ਸਕੇਗਾ। ਅਲੀ ਮੈਂ ਆਪਣੇ ਅੱਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਅਰਜ਼ ਕਰ ਛੜੀਏ ਯਾ ਅੱਲਾ ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਤੋਂ ਬਗੈਰ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਮੇਰਾ ਅੱਲਾ ਉਸਮਾਨ ਦੀ ਹਯਾ ਕਰੇਗਾ, ਹਿਸਾਬ ਹੀ ਨਹੀਂ ਰਹੇਗਾ। ਪਿੰਡ ਵਾਲਿਓ ਤੁਸੀਂ ਡੇਰੇਦਾਰ ਲੋਕ ਹੋ,
رب حیا کرے مولوی نہ کرے رب حیا کرے تے پیر حیا نہ کرے رب حیا کرے تے مفتی حیا نہ کرے بلکہ اس گل روک ام المومنین سبحان اللہ حضرت